اڳي فقير ماڻهو هوندا ها، جيڪي پير فقير هوندا ها، اڳي پيادل ويندا ها، پيادل وڃي حج ڪري ايندا ها. هاڻي جهاز، موٽران، لاريون اهو نڪتا آهن، پر اڳي ڪا شيء ڪانه هئي. اڳي پيادل حج هوندا ها، 12 مهينن جو سفر هوندو هو، ٻارهين مهيني ڪيئي وڃي حاجي فقير حج تي پڄندا ها. هاڻي هڪڙو فقير آ، سنڀري سڪري گهر کان نڪتو آ، 6 حج اڳي ڪري آيو آ، ستين حج تي سنڀريو نڪتو وڃي ٿو پيو، هلندي هلندي، گهمندي ڦرندي آخر هن کي وڃي هڪڙي جاء تي ڪنهن اوطاق ۾ رات جا 4 پهر پئجي ويا. اتي لڙي ڪري ويٺو آ، هنن کي وڃي هن سان ڪچهري لڳي، آخر 4 ماڻهو گهر جا به اچي گڏيا، ڇوڪرا ٻاڪرا، ڪچهري ٿي، فقير کان پڇا ڪيون، ابا فقير ڏي خبر، ڪاڏي ٿو وڃين پيو پوڙها مڙس جي توکي هيترا ڏينهن چوين ٿو مان کي سفر لڳندو. تڏهن چوڻ لڳو آبا 6 حج ڪري آيو آهيان ستين حج تي پيادل وڃان ٿو پيو الله ڪندو جي اها دل جي اميد ئي پوري ٿيندي. ٻه اوطاق مان جوان مڙس سنڀري پيا چيائون جي ڪوئي فقير حج تي پڄندو ته باقي اسان نه پڄنداسين ڇو نه جيڪر اسان به انهيء فقير سان گڏجي حج تي هلون. گڏجي ڪري ٻيئي ڄڻا روانا ٿيا آهن فقير سان. هاڻي صبح ٿيو آ، ٿيان اتان ڪم هلندا، هتان هتان ويلا وقت وٺندا، منزلان ٻاريندا وڃن ٿا پيا، وڃي ڪنهن هڪڙي جاء تي ساهڙي ۾ هن کي رات جا 4 پهر پيا آهن، فقير هن کي ڪڍي چارانا هنا بابا هي چارانا ڄاو ٿو، وڃي هڪڙو سودو وٺي اچو، پر جيڪا جي ڳالهه شهر ۾ نئين ٻڌو ته اتئون پڇا نه ڪجاهو، اها اچي مان کئون پڇا ڪجاهو، مان توهان کي اها ڳالهه ڪري ٻڌائيندم. هي ويا فقير تي تر ڪاٺيون ڪليون گڏي ڪري بسم الله ڪري ديڳڙي کي چاڙهي ڪري هاڻي ويو آ ڦرڙو. ڇوڪرا ويا آهن سودو وٺي موٽيا اتي موٽڻ سان ئي اها ئي شهر ۾ ڳالهه هلي پئي واهه ڙي هاري واهه واهه ڙي هاري واهه. هنن ڇوڪرن پڇا ڪئي شهر مان ٿا ڏي خبر انهيء هاريء ڇا ڪيو آ جيڪا سڄي شهر ۾ ڳالهه ٿي هلي ته واهه ڙي هاري واهه. تڏهن چوڻ لڳو هي ابا هن هاريء جي ڳالهه اسان بادشاهه وٽئون ٻڌي آيا آهيون توهان به اوڏانهن وڃو وڃي اتئون ٻڌي اچو. شهر جي ماڻهن جڏهن هن کي اها ڳالهه ڪئي، تڏهن ڇوڪرن چيو ته اسان کي فقير چيو هو ته جيڪا ڳالهه ٻڌو ته مان کئون اچي پڇجاهو. هاڻي اسان بادشاهه ڏي ڇا جي ڪا هلون هلون ٿا فقير وٽ انهيء کان هلي پڇون ٿا ته سائين انهيء هاريء ڇا ڪيو هو، جيڪا سڄي شهر ۾ ڳالهه هلي پئي. هلندي گهمندي ڦرندي آخر فقير وٽ آيا آهن. سڄو سودو سامان گڏ ڪري آڻي ديڳڙي کي چاڙهيو اٿئون. ديڳڙو چڙهي جڏهن دٻ تي آيو آهي تڏهن فقير کي چوڻ لڳا آهن، ڇوڪرا بابا ديڳڙي کي اڳي نه لاهينجانء. هاڻي اسان کي اها ڳالهه ٻڌاء ته هيء ڳالهه سڄي شهر ۾ هلي پئي ته واهه ڙي هاري واهه، واهه ڙي هاري واهه انهيء هاريء ڪيو ڇا هو جيڪا سڄي شهر ۾ ڳالهه هلي ٿي. فقير اونڌو گوڏو ڪري اڳيان ويهي رهيو، نه هاڻي اچو ته توهان کي اڳل ڳالهه ٻڌايان پوء ديڳڙي کي لاهيون ٿا پيا. فقير چوڻ لڳو ته اهو هڪڙو غريب شخص هو، جيڪو ڪاٺيون ڪري عمر پنهنجو گذارو ڪندو هو، پر ان جي پني پورائي ڪانه پئي هڻي ماري آخرڪار آخر هڪڙي ڏينهن زال چوڻ لڳي آ مڙس کي ته ڳالهه ٻڌ، هيء زندگي سڄي اسان ڊڪيا ڀڳا هنئي ته سي پر ٿيو ڪجهه به ڪونهي، هاڻي جيڪر ڇو نه بادشاهه وٽ هلون ٿا، بادشاهه کان تقابي وٺي ڪري ۽ ڪو جوڙو ڏاندن جو به وٺنداسي، گهر جو ان پاڻي سيڌو سامان به وٺنداسين، راڪي ڪنداسين، الله ڪندو اسان جو ڪيچ ٿي ويندو. اڌ عمر کان تون ٽپي هليو آهين، هيء مزوريون ڪري اڄ تلڪ تائين پوري ڪانه ٿي آ. تڏهن زال جو چوڻ وٺي بسم الله ڪري اهو غريب شخص اڪلي روانو ٿيو آ. هلندي هلندي آخر انهي بادشاهه جي شهر ۾ اچي ان بادشاهه وٽ وڃي سلام ڏنو اٿئين. بادشاهه سلامت هن کان پڇا ڪئي، ابا غريب تون ڪير آهين، ڪيئن آيو آهين هتڙي مان وٽ؟ غريب شخص چوڻ لڳو، آئو بادشاهه سلامت، مان هڪڙو غريب شخص آهيان، فلاني ولايت جو آهيان، مان توهان جو هارپو ڪرڻ آيو آهيان، مان کي ڪا شيء ڪانهي ڪا، ٻچا ننڍا آهن، کائڻ کان داڻو ڪونهي ڪو، مان تنهنجو هارپو ڪندم. تيڏي مهل هن کي چيائين، با توکي ڇا کپي؟ هن کي چيائين، جوڙو ڏاندن جو به بادشاهه وٺي ڏنو، تڪابي به ڏنائين، سن پاڻي جيڪو هن کي ڏنائين، وزير کي چيائين، اڙي وزير هن کي ڪو لنبرڙو سٺو وڃي غريب کي ڏيکار جيڪو آبادي ڪري. وزير حرامي آ اڳي ان جا به ويو جو وزير ڏسي ڏسي هيڏانهن هوڏانهن گهمي گهٽي هن کي هڪڙو اهڙو دڙا ڏيکاريائين لنبر جاٿي وڏا هڪڙيون هجن جاٿي عمري ويچارو هڻي ته پورو ئي ڪانه پئي. تڏهن هن بسم الله الرحمٰن الرحيم ڪري غريب شخص اهڙو ڪم ڪيو اڳي ڍليون ڏاندن تي لاهيندا ها متان اهي توهان به ڏٺيون ڪيڻا. هن هڪڙي ڍلي وٺي آ، ڍلي وٺي ڪري بسم الله ڪري ڏاند ڍڪائي صبح جو پهر اٿي، اٿي ڪري وڃي اوڏي وڃي ڍليون وهي سڄو ڏينهن لنبر ٺاهي زال هن جي ڪڍ ماني کنئي ويندي هئي. ٿورا گهڻا ڏينهن گذريا، وزير جو آيو هيڏانهن ڦرندو گهمندو ڏسي ڇا ته واه واه سبحان الله غريب جي گهر ۾ اهڙي مائي. ڇو ته چئو ته وزير پنهنجي ڀيڻ ڏني هيس. آخرڪار وزير کي اها ڳالهه ڪانه وڻي، مائي جي مٿان عاشق ٿي پيو. هڪڙو ڏينهن الله جو آ ساجهر اٿي ڪري غريب شخص وڃي لنبر ۾ ڍلي ٻڌي آ. ڍلي هڻندو هڻندو وڃي ته وڃڻ سان ڍلي جي ڪناري ڪنهن شيء ۾ ڦاٿي آ. بيهي ڏاندن کي جهلي ڪري ٿورڙو کوٽي ڏٺائين ڇا، سبحان الله هڪڙي ديڳ پئي آ جيڪا ڀري پئي آ دنيا جي. هن بسم الله ڪري انهي ديڳ کي کوٽڻ شروع ڪيو آ، ڏٺائين ته هيٺئون ٻي ديڳ پئي آ. آخرڪار هن ڏٺو هيٺئون ٽين ديڳ پئي آ. هن کي دل ۾ خيال آيو ته بادشاهه جي مان هن مهل تڪابي وتي آ، لنبر انهي جو آ. انهي جي ڏيمڪ کاوان ٿو پيو. هيء دنيا مان سان ڪيترو ساڻ هلندي. وڃي ڇو نه بادشاهه کي ٻڌايان، چوانس سائين توهان جي لنبر مان دنيا نڪتي آ، پنهنجي کڻائي وڃو. هاڻي غريب شخص جوڙو ڏاندن جو انهي جاء تي ڇڏي ڪري هڪلي روانو ٿيو آ. هڪليندو منزل ماريندو وڃي ٿو پيو بادشاهه جي بنگلي تي. ته هتي هن کي اڌ ۾ وزير ملي ويو آ. گهوڙي تي چڙهيو اچي ٿو پيو. وزير چيس اڙي غريب ڪاڏي ٿو وڃين پيو ساجهري پنڌ پيو آهين. چيس سائين جيڪو توهان لنبر ڏيکايو هو، مان انهي کي ڍلي هڻان پيو، انهي مان ديڳيون نڪتيون آهن دنيا جون. چيم ته اهو بادشاهه جو حق آ، وڃي ٻڌايانس ته پنهنجون کڻائي وڃ. بسم الله ڪري جيئن غريب ڳالهه اها ڪندو ويو، ٽي چار لڪڻ ڪنڊي تي ورائي ڪڍيائينس ته تون ٻي جاء لڌي ئي ڪونه، اڳل اتي اچي ڍلي هنئي جاتي اسان جي دنيا پئي. هاڻي ڪيئن گهوڙي جي اڳ ۾ هل مان کڻايان ٿو پيو دنيا تون پنهنجي ڍلي وهه هلي. آيو اچڻ سان اچي غريب شخص کي چيائين هاڻي کوٽ ڪڍ ڪڍي ٿي ته. جڏهن ست ديڳيون ٻاهر غريب شخص ڪڍيون ته اها به ته کوهي ٿي هوندي، ست ديڳيون سون ۽ پئسن جون نڪتيون، تڏهن بسم الله ڪري ترار کڻي مٿئون وزير بيٺس ته هاڻي هن کي ماريان نه ته اها بادشاهه تائين خبر پوندي ته مان کان دنيا ته هلي ويندي. تڏهن به ٿي وئي. هاڻي هي جڏهن هيٺ لٿو بيٺو آ، مٿئون ترار ڪڍي سنڀرائي چيائينس تڏهن غريب ٻانهن ٻڌي عرض ڪيو ته چوندا آهن ته غريب جي آهه عرش تي ويندي آ. هاڻي هيٺ آهه ڪئي چيائينس ته ٻيلي وزير مان کي مارين ته اٿو پر خدا جو نانء ٿي مان هڪڙي وصيت ڪيانء ٿو اها منهنجي وصيت ضرور ٻڌجانء. چيائينس چئو چئي وٺ جلدي ۾ جيڪا ڳالهه اٿي. هن چيو ته منهنجي زال کي پيٽ ٿي، جي منهنجي زال کي ڌيء ڄاوئي ته چئجانء ٿي ته نالو گس مس چئجانء ٿي ته بيدادي نالو ننگري رکجانء ٿي، جي پٽ ڄاوئي ته گس مس راجا نانء رکجانء ٿي. هن اها ڳالهه پوري ڪئي، غريب ٺڪاء جو ترار ڪرايائينس، اها ساڳي ئي مٽي مٿئون ڏئي ڪري وزير دنيا کڻايون هليو ويو، جوڙو ڏاندن جو اتي ئي ڍڪيو بيٺو آهي. آخرڪار مائي ماني کڻي آئي، ڏٺائين ڇا ته ڇڙا ڏاند بيٺا آهن، مڙس منهنجو آهي ئي ڪونه. هيڏي هوڏي تڪي جهٽ ويهي ڪري آخر ڪلاڪ ٻه چار ويٺي ڪانه ڏٺائين. تيڏي مهل ئي ڏاندڙا ڇوڙي بسم الله ڪري مائي وڃي پنهنجي گهر پهتي. هاڻي مائي گهر ويٺي آ، هيڏانهن ڦرندي ٽرندي وزير اچي ٿو پيو. وزير چوڻ لڳو ته او فلاڻي! چيائين جي وزير! چي هڪڙي ڳالهه ڪيانء؟ چي ها. چيائين تنهنجو مڙس اهو پئي هينئن الائي ڪاڏي جڳ سان جي مان کي هڪ وصيت ڪري ويو آ. جي چئين ته اها وصيت ٻڌايانء جي چوين ته نه ٻڌايانء. مائيء چيس وزير جي منهنجي مڙس نياپو ڏنو ٿي ته نياپي ڏيندڙ نه کاري ته لک لهي. ڀلي تون مان کي نياپو ڏي. چيائين نياپو اهو ڏنو اٿئي مان کي چيائين ته منهنجي زال کي پيٽ آ. مان وڃان ٿو الائي ڪڏهن موٽان. جي پٽ ڄاوئي ته گس مس راجا نانء رکجانء ٿي، جي ڌيء ڄاوئي ته بيدادي ننگري نانء رکجانء ٿي. مائي سٿرن تي هٿ هڻي چوڻ لڳي، آ وزير منهنجو مڙس ته تو ماريو، پر هاڻي الله توکي پڄندو، مان غريب رن زال توکي ڇا ڪندم. هاڻي گهڻا ٿورا ڏينهن گذرندا وڃن ٿا، مائي پنهنجي گهر ۾ ويٺي آ، وزير ٻاهران ڦرندي رهي ٿو پيو، آخر ڏينهن پورا ٿي آ، مائي کي پٽڙو ڄايو. اڄ ننڍو اڄ وڏو آخرڪار الله منهنجي جي قدرت آ جڏهن ٻه ٽن سالن جو کيڏڻ جهڙو ٿيو آ تڏهن وزير هڪڙي ڏينهن ترار کڻي اچي مائي جي در تي بيٺو آ ڇوڪرو کيڏڻ ويو آ چويس ٿو پيو جي اڄ مان سان ياري رکين ٿي ها ڪرين ٿي ته ٺيڪ آ جي نه ٿي ڏيکاء ڪرين ته اڄ تنهنجي پٽ کي تنهنجي اڳيان ماريان ٿو پيو. مائي ويچاري روئڻ ويٺي آ، نه هيٺ وردي ڏي نه مٿي ڏي، مٿئون پٽ به اچڻ وارو ٿيو آ، ڏٺائين ته اچي ٿو پيو، وزير چيو ڇوڪرو سمجهه وارو آ، هاڻي وڃان ٿو پيو، سڀاڻي پاڻهي ها ڪندي، ٻيو هيء ڪاڏي ويندي اڪيلي رن مان کان. آيو جو ڏٺائين ڇا ته امڙ روئي ٿي ويٺي، تڏهن چوڻ لڳو ته امان ڏي خبر اڄ ڇو ٿي روئين پئي؟ تڏهن پٽ کي چوڻ لڳي آ ابا اڄ مان کي پڻهين جو پور پيو آ، تڏهن روئان ٿي ويٺي. امان ايترا سال گذري ويا آهن، مان به ننڍو وڏو هيڏو ٿيو آهيان، اڳي ڪو نه پئي رني آهيان، اڄ تون ابي جي ڪان روئين ٿي؟ بسم الله آهي ڪري ڏانهن ڪهاڙي پئي هيس، کڻي ماء جي مٿان سنبري بيهي رهيو ته سچي ڪرين ٿي واهه نه ته توکي ماريان ٿو. مائيء چيو، هاڻي ڇا ڪيان؟ مجبور ٿي هاڻي تي چوڻ لڳي ته اڙي ابا ڪهڙي ڪوڙي ڪهڙي سچي. تنهنجي پيء کي هن وزير ماريو هو. اهو وزير گم ڪري الائي ڪاٿي پوريون تنهنجي پيء کي هليو ويو آ. هاڻي اڄ منهنجي مٿئون ڦري آيو آ ته جي مان سان نڪاح ڪندينء ته ٺيڪ آ، جي نه ڪندينء ته توکي ماريندم. هيترو وقت مان کي ڇڪيندو آيو، الله سائين اڄ تلڪ تائين مان کي امن ۾ رکيو آهي. ڳالهه اها ئي آهي جي نه ته دڙڪو ڏئي ويو آهي ته تنهنجي پٽ کي ماريان ٿو پيو. هاڻي تڪيان ٿي تنهنجي موت ڏي، جي تون به مري وئين ته پوء منهنجي لاء ته ڌوء انڌارو آهي، ڪا شيء ڪانهي ڪا مان ڪاڏي ويندم. چيائين مڙئي اها ئي ڳالهه آهي. چيائين ها. چيائين تون ڇٽي وئين، هاڻي مان کي ڪپڙا به وجهه، تڙ به ڪراء، جلدي ڪر مان کي هار سينگار ڪراء ته انهيء وزير ۽ اسان جو فيصلو ٿيندو، پوء هاڻي رک الله تي جنهن کٽيو. ادا ڇوڪرو هار سينگار ڪري تڙ تون تڙ ماء ڪرايا اٿس. ڇوڪرو هاڻي هڪڙي روانو ٿيو آ بادشاهه جي ڪچهريء ڏي. جيئن بادشاهه سلامت ڪچهري ڪيون ويٺو آ وڃي بادشاهه کي سلام ڏنائين. بادشاهه وعليڪم سلام چيو آ. بادشاهه کي چيائين بادشاهه سلامت اڄ مان توڏي هڪڙي ڳجهارت کڻي آيو آهيان. جي منهنجي ڳجهارت ڀڃندين ته ٺيڪ آ جي منهنجي ڳجهارت نه ڀڃندين تنهن سڄي ملڪ ۾ ڏيک روشنائي ڪندم ۽ چوندم ته اهڙو چريو ڳهلو بادشاهه آ جي مان ٻار جي ڳجهارت نه ڀڃي سگهي ته. بادشاهه چيو، ابا ڏي ڳجهارت ڪهڙي ڳجهارت آ؟ چي مان کي اهو ٻڌاء ته عقل جو گهر ڪاٿي آ؟ ڳولي ڳولي هيڏانهن هوڏانهن ڀڄي ڦري آخرڪار بادشاهه کان ڳجهارت ڀڄي ڪانه پئي. تهڙي مهل ئي وزير ڏي ماڻهو موڪليائين، ڙي وزير کي وٺي اچو جلدي ڪيو. وزير گهرائجي آيو، هاڻي وزير کي چئي ٿو بادشاهه ته مان کي هاڻي جو هاڻي شام اهو ڳجهارت ڀڃي ڏي، فجر ڇوڪرو ايندو، جي نه ڀڳئي ته جيري گڏهه جي پيٽ ۾ سبائي ڇڏيندومانء. وزير پڇا ڪئي، ڏيو خبر ڪير ڳجهارت ڏئي ويو؟ ها بابا ڪير ڳجهارت ڏئي ويو آ؟ چيائين با فلاڻي رن زال جو پٽ ڏئي ويو ٿي بادشاهه ڳجهارت. هاڻي هتي وزير سائين بسم الله ڪري ڇوڪري جي ڪڍ روانو ٿيو آ. ڇوڪرو ان ڏهاڙي گهر کان ميل پنڌ پري کيڏڻ هليو ويو. ڳولي ڦولي وڃي ڇا ته ڇوڪرو راند ٿو ڪري بيٺو. وڃڻ سان ئي ڇوڪرڙي جو پاسو وتو اٿائين. اڙي ڀاڻيجا تون هيڏي بيٺو آهين يار اڄ منهنجو تو ۾ هڪڙو ڪم ٿي پيو آ. اتان ئي پري کان ئي ٻئي ٻجهائي نيس ته وزير تهان وزير اسان غريب تنهنجو مان ۾ ڪهڙو ڪم ٿيو آ. ڀڄ ڪتا منهنجي ڪڍ ڇو لڳو آهين. هاڻي هن کي به تسلي هئي ته چئجي بادشاهه ڳجهارت نه ڀڳي آ، هي وزير مان کان ڳجهارت ڀڃائيندو. وزير ڀاڻيجا ڪري ته اوڇو ڪرڻيس. آخرڪار وڃي پاسڙو وٺي هيڏانهن هوڏانهن ايلاز ڪري چيائينس بابا ڏي خبر، هيء بادشاهه کي تون ڳجهارت ڏئي آيو آهين، مهرباني ڪري جيڪر اها مائي ڳجهارت ڀڃي ڏي. چي وزير ائين ئي ڳجهارت ڪانه ڀڄندي، روپيا 2 لک ڏيندين ته ڳجهارت ڀڃي ٻڌائيندومانء نه ته پنهنجو پاڻ ڄاڻ مان وٽ ڳجهارت ڪانهي ڪا. وزير چيو ڀيا هاڻي سر ٿو وڃي پيو، هن کي به دنيا ته از غيبي آيل هئي، تهڙي مهل ئي ڪڍي ڇوڪري کي 2 لک روپيا ڏنائين. ادا ڇوڪري 2 لک وٺي هن کي وزير کي چيو ته وڃ وڃي چئو پنهنجي ڳهلي بادشاهه کي ته عقل جو گهر ڪچهري هوندي آهي، جاتي ڪچهري هوندي آهي اتي عقل رهندو آهي. هي ته ڳجهار ته ڏئي آيو هو ته عقل ڪاٿي رهندو آهي. هاڻي هو نه پيو ڀڃي سگهي، چيائين ڇا چوانس؟ چيائين وڃي چئيس ته عقل جو گهر ڪچهري آهي، جاتي ڪچهري هوندي آهي انهي جاء تي عقل رهندو آهي. ويو وزير تهڙي مهل ئي موٽي 2 لک روپيا ڇوڪري کڻي وڃي ماء کي ڏنا. چوڻ لڳس، ماء ابا ڏي خبر هي ڪاڏهن آندا ٿي؟ امڙ حالي مان کان نه پڇا ڪر تو اها ڳالهه ٻڌائي آ، وزير سان جيتر مان فيصلو ڪري ٿي آن، هي وزير جي هڏن مون ڪڍيا اٿم. هاڻي هن وڃي بادشاهه کي چيو، بادشاهه سلامت اسان وزير، اسان جا خيال الائي ڪاٿي لڳا پيا آهن، توهان هڪڙي ٻارن جون اسان کي ڳجهارتان ڏئي ٻڌايو، هاڻي اها خبر به ناهي ته عقل جو گهر ڪچهري آ، جاتي ڪچهري هوندي آ عقل اتي رهندو آ، اٿئي ڇوڪرو ته تون اها ڳالهه ڪجانء ٿي. بادشاهه کي وزير چيو. هاڻي ڀڃائي ته ڇوڪري کان آيو. صبح ٿيو ڇوڪرو آيو، چيائين بادشاهه سلامت ڳجهار ته ڀڳئي؟ چيائين ها ڀاء. چيائين ٻڌاء سائين عقل جو گهر ڪاٿي آ؟ چيائين ڀاء عقل جو گهر ڪچهري آ، جاتي ڪچهري هوندي آ اتي عقل رهندو آ. چيائين سائين واقعي اها ڳجهار ته صحيح ڀڳي ٿي، پر هيء ٻي ڳجهارت ٿي منهنجي ته عقل کائيندو ڇا آهي؟ جي نه ڀڳئي نه ته مان دهل پائي ملڪ ۽ پڙهو ڏيندم ته بادشاهه چريو آ. هاڻي سائين اها ڳجهارت جو ڇوڪرو نڪتو هليو ويو، انهيء ڏينهن 2 ميل اڳ پري کيڏڻ هليو ويو. کيڏندي گهمندي ڦرندي آخرڪار وزير آيو. وزير تي شام جو تئو چڙهيو ته جلدي ڪر مان کي اها ڳجهارت ڀڃي ٻڌاء ته عقل جو گهر ته ڪچهري آ پر عقل کائيندو ڇا آهي؟ هاڻي سائين وزير چيو ڪنهن ڏني؟ چيائون اهو ئي رهن زال جو پٽ هئي ٻيو ڪير هئي؟ ادا وزير ويچارو ڳولڻ لڳو آ ڀڄ ڊڪ هيڏي هوڏي پيرا کنئي آخرڪار هن کان ڪانه لڌي ڇوڪرو مس گهوڙي تي چڙهي وڃي ڇوڪري کي لڌو اٿائين. هاڻي هتي ڇوڪرن جي پيرن تي پيو آ هن هن جي تي ادا انهيء کي تان چئو ته ماء ڳجهار ته ڀڃي ٻڌائي ماء بادشاهه نه ته مارائي ڇڏيندو. هن چيس وزير ڳجهار ته ڀڃي ٿو ٻڌايانء پر ٻيهر مان ڏي نه اچجانء. چي ٻيهر تو ڏي نه ايندم. چي 4 لک ڏي ته ڀڃي ٻڌايانء. وزير ويچاري بسم الله ڪري 4 لک ڏنا. 4 لک ايندو پيو جو ملي ويو. 4 لک وٺي ڪري چيائينس ته عقل جو گهر ڪچهري ٿي، عقل کائيندو ڪس ۽ رس ٿي. وڃي چئو بادشاهه کي. هي موٽي آيو، وزير کان بادشاهه پڇا ڪئي، ڙي ڏي خبر وزير ڳجهار ته ڀڳئي. چيائين سائين هاڻي عرض ٿو ڪيانو مان ٻانهن به ٻڌاوان ٿو، اهڙن ڄٽن ڇوڪرن ٻارن کان ڳجهار تان نه وٺندا ڪيو. هاڻي عقل جو گهر آ ڪچهري، کائيندو آ ڪسون رس، اچئي ته تون ائين چئجانء ٿي اها ائين ئي آ ڳجهار ته. صبح اٿي ماء کي 4 لک ڇوڪرو ڏئي ڪري وري هار سينگار ڪري ڪپڙا پائي سڌو بادشاهه جي ڪچهريء ۾. بادشاهه سلامت ڳجهار ته ڀڳئي؟ چي ها ڀاء. چيائين سائين عقل ڇا کائيندو آ؟ چيائين واهه ڪسون رس کائيندو آ. ها سائين اها صحيح ڀڳي ٿي. هاڻي ٽين ڳجهارت آخري مانجي ٿي جي اها نه ڀڳئي نه ته ٻه ٻيا به گهرائيندم دولارا پوء پڙهو ڏينداسين ته بادشاهه چريو آ. چيائين چئو. چي هاڻي مان کي اها ڳالهه ٻڌاء ته عقل سواري ڇا تي ڪندو آ؟ ها سائين جڏهن اها بادشاهه ڳجهارت ملي. بادشاهه اوڏي مهل ئي وزير گهرايو. وزير جلدي ڪري هيء ڳجهارت ڀڃو آخري ڳجهارت آ. چيائين ڪير ڏئي ويو؟ چيائين اهو ئي رن زال جو پٽ. هاڻي خلق ڪڍا آخرڪار وزير ڳولي ڦولي هي 4-5 ميل پري کيڏڻ هليو ويو آ. گهمندي ڦرندي آخر وڃي وزير هن کي گهوڙي تي چڙهي پڳو آ. تڏهن چيائينس ته وزير نه مڙين هت به نه ڇڏي. چيائين اها آخري ڳجهار ته مان کي ڀڃي ٻڌاء ڀاڻيجا پوء توکي ڪڏهن به نه چوندم. چيائين تون منهنجو پڪو مامو آهين پر هاڻي گهوڙي ٿو لهه. گهوڙي ٿو لاهي چيائينس وزير ڳالهه اها ئي آ. نر گهوڙي ڇيتڙ جا لگام کڻي ايندين ته ڳجهار ته ڀڃي ٻڌائيندومانء نه ته ڪو نه ٻڌائيندومانء. تهڙي مهل ئي وزير ڀڳو نر گهوڙي ڇيتڙ جا لگام کڻي آيو، هنا ٿڙا اهو سڀ ڪجهه کڻي آيو. هاڻي ڇوڪري چيس ته وزير ڳالهه اها ئي ٿيندئي تون اونڌو ٿي بيهه ته مان هيء ڏوئي ڳوهيء ۾ نه لنگهايانء ته ڳجهار ته ڀڃي ٻڌائيندومانء نه ته ڪو نه ڀڃي ٻڌائيندومانء. هاڻي هو چئي ابا مان وزير ڀاڻيجان تون مان کي ڏوئي لنگهائيندين هي خلق ڇوڪرا ڏسندا ڇا چوندا لت هڻي پري ٿي بيهي رهيو چئي نه ته مان جو ڪم نه ٿي مان هيڏي کيڏان ٿو ادا هلو ته چئي اسان کيڏڻ هلون وزير ڪاڏي وڃي هوڏانهن موت هوڏانهن سائين ڳجهار ته مليل آ آخرڪار وزير چيس ڀلا اچ به هٽ پائي ڏوئي هاڻي وزير کي اگهاڙو ڪري صفا صاف ڪري وٺي ڏوئي کي ڏنائينس جي دٻ ته دا وزير جي ڳوئي ۾ ڏوئي ٽپي وئي هاڻي ڏوئي ٽپائي ڪري چيائينس، هاڻي ڳجهار ته ڀڃي ٻڌاء. چيائين، هي ٿڙا ته مٿئون رکڻ ڏي نه، جنهن جي ڪان آيا ٿمائين. ٿڙا سارائي وزير جي مٿئون رکي. چيائين، هاڻي؟ چيائين، هاڻي هي ڇيتڙ لغام تنهنجي مان وات ۾ وجهان، مان تنهنجي مٿئون چڙهان، هت چڪر ڏيواء ته پوء ڀڃي ٿو ٻڌايانء. هاڻي سائين وزير ويچارو الاڌو آ، ڪاڏئون وزير چيائين، ڇا ڇوڪرو؟ چڙهي ٽپ ڏئي مٿئون ويهي رهيو آ، ساري چوگان ۾ ڦيري ڦيري اوڏانهن منهن ڪرايائينس جاڏي بادشاهه جي ڪچهري هوندي. هاڻي وزير کي سٽ جو ڏئي ٿو ته وزير جي واڇن مان رت وهندي ٿي اچي پئي. آخرڪار وزير کي ڇڪيندو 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 وزير چيس، ماما هاڻي لهه ٻيلي ڀاڻيجا، هيء اڳيون بادشاهه جي ڪچهري آ، بادشاهه جي محلات کي پڳان. ٽپ ڏئي پري ٿي بيهي رهيو. چيائين، وزير ڳالهه ٻڌ، جي مان کي بادشاهه جي ڪچهريء ۾ کڻي هلندين ته ڳجهار ته ڀڃي ٻڌائيندومانء نه ته ڪونه ٻڌائيندومانء. تنهنجي مرضي ٿي اها بادشاهه جي ڪچهري ٿي. ادا غريب ڇوڪري کي آخرڪار وزير چيو، مرڻ کان پوء به بابا چڙهه مٿئون. هاڻي وزير جي مٿئون چڙهيو ويٺو آ، ڇڪيندو ٿو اچي لغام کي. جڏهن اچي ڪچهريء ۾ پڳو آ، تو مان هرڪن ڏٺو، هي ڇا وڃ پيا ڇوڪرو وزير تي ڇوڪرو وزير تي. بادشاهه سلامت ڪاوڙجي اٿيو آ. بادشاهه کي چيو، ڇوڪري بادشاهه سلامت ٿڌو ٿي ويو، مان توکي ڳجهارت ڏني آ، اها ڀڳي ٿي؟ چيائين، نه. مان وزير کي چيو، مڙي وزير، هي تنهنجي مٿئون چڙهيو ٿو اچي، ڇو؟ چيائين، بس سائين، ڳجهار ته ڀڃڻ ڪانه آئي. ڇوڪري چيس ته بادشاهه سلامت، عقل سواري انسان جي مٿئون ڪندو آ، جيئن مان هن وزير جي مٿئون چڙهي آيو آهيان تو وٽ. ۽ اڄڪلهه جي دور ۾ توهان ڏسو ته واقعي عقل جيڪو آ ته انسان جي مٿئون سواري ڪري ٿو پيو. رهي ته انسان ۾ ئي ٿو نه. عقل سواري انسان جي مٿئون ڪندو آ، پر هاڻي ڳالهه ٻڌ، منهنجو پيء غريب هو، مسڪين هو، تو وٽ اچي راهڪ ڪئي ۽ ان کان بعد ۾ تنهنجي لنبر مان دنيا جون ديڳيون نڪتيون. منهنجي ابي چيو ته جيڪر بادشاهه جو حق آ وڃي انهيء کي ٻڌايان. توڏي اچي پيو ۽ وزير دڳ ۽ ملي ويو هو منهنجي ابي کي. منهنجي پيء کي ماري ڪري ست ئي ديڳيون دنيا جون کڻي ويو هو، امڙ جي مٿئون عاشق ٿي پيو هو. ان ڏينهن کان پوء بابي منهنجي وصيت ڪئي هيس ته جي پٽ ڄاوئي منهنجي گهر ته منهنجي زال کي نياپو ڏجانء ته نالو پٽ ڄاوئي ته گس مس راجا نانء رکجانء، ڌيء ڄاوئي ته بيدادي ننگري نانء رکجانء. اڄ مان اهو گس مس راجا آهيان. امان مان کي ٻڌايو هو نالو رکي ته تنهنجو پيء هن ماريو هو. اسان تنهنجي هيڏي خير خواهي ڪئي سي، هاڻي جيڪو وڌيڪ منهنجو فيصلو تون ڪرين. بادشاهه سلامت تهڙي مهل ئي اعليٰ ٽوئا گهرائي ڪري، گاسليٽن جا ٽين گهرائي ڪري، سڄي وزير جي آڪهه جي آڪهه ٽوئن ۾ وجهائي ڪري، هنن کي ساڙائي باهه ڏيوائي غريب کي وزير ڪري رکيو ۽ اڄ هيء اها شهر ۾ ڳالهه هلي پئي ته واهه ڙي هاري واهه، واهه ڙي هاري واهه. بسم الله ڪري ديڳڙي کي لاهيو بابا. ڪري سڄو سڀ ڪجهه ٽاٽ ڪري واڳ تي رهي پيا. صبح ٿي آ بسم الله ڪري هڪلي روانا ٿيا. چار پر اتي پئجي ويا آهن، صبح ٿيو آهي، بسم الله ڪري سو منزل واري رستي روانا ٿيا آهن، اڪليندا وڃن ٿا. هتان هتان وڃي ڪنهن شهر جي وچ ۾ هن کي چار پر رات جا پئجي ويا. هاڻي هتي چين ته بابا هي چارانا ڄام ٿو هن شهر مان فقير چين وڃي سودو وٺي اچو، مان هن جاء تي ڪاٺي ڪلي گڏ ڪري ويهان ٿو پيو، جنهن لاء آيو ته ماني ڪري رات هتي رهون ٿا، صبح اڳتي منزل ڪنداسين. فقير ڪاٺڙيون ڪلڙيون هيڏانهن هوڏانهن گڏ ڪري وسڻ ڪري. اها ئي ڳالهه آهي، هڪ پتلي پوري ٿي اٿس. پتلي اٿس. اڳتي به جاء نه اٿس. اڪلي هي اتي گڏ ڪري ويٺو آهي. ويا شهر ڏي وڃڻ سان وڃي سودو وتو اٿئون. سودو وٺي موٽياسين ته هاڻي شهر ۾ اها ڳالهه هلي ٿي، واهه ڙي لوهر واهه، واهه ڙي سونارا واهه. هنن پڇا ڪئي، وا ڏيو خبر، ڇا لوهر ڪيو آهي، ڇا سوناري ڪيو آهي؟ ڇا لوهر ڪيو آهي، ڇا سوناري ڪيو آهي؟ هنن کي جي چيائون، هنن پڇا ڪئي ته هنن چيو، بابا اسان اها بادشاهه وٽان ڳالهه ٻڌي آيا آهيون، توهان به وڃي کڻي اوڏانهن ٻڌي اچو. هنن دل ۾ سوچ ڪئي ته جڏهن فقير سائين ويٺو آهي، هن چيو هو ته نئين ڳالهه اچي مان کان پڇجائو، باقي اسان بادشاهه ڏي ڇو هلون؟ اچڻ سان سودو کڻي فقير وٽ پهتا، بسم الله ڪري سڄو سامان گڏ ڪري چاڙهي ديڳڙو دٻ تي آيو، فقير کي چيائون سائين ڳالهه ٻڌ، اڄ اسان نئين ڳالهه ٻڌي آيا آهيون جي شهر ۾ ڳالهه پئي هلي ته واهه ڙي لوهر واهه، واهه ڙي سونارا واهه. هاڻي ٻڌاء ته لوهر ڇا ڪيو، سوناري ڇا ڪيو؟ فقير اونڌو گوڏو ڪري اڳيان ويٺو، بابا هاڻ ديڳڙي کي دٻ آيو آ، اچو ته توهان کي اها ڳالهه ٻڌايان، پوء وري ديڳڙي کي لاهيون ٿا، وري اڳتي منزل ڪنداسين. هاڻي فقير هن کي چئي ٿو، بابا اهو هڪڙو لوهر هو، هڪڙو سونارو هو، ٻيئي بازار وچ ۾ ويٺا ها. هيڏانهن هڪڙو ميربحر مڇي ماريون آيو، هوڪا ڏيندو آيو بازار سان. جڏهن لوهر وٽ آيو ته لوهر هن کان مڇي چڪائي. هن کي مڇيء جو چار آنا ملهه ڪيائين. هن ساڍا ٽي آنا اتي ڏنا، ٽڪو کٽي پيو، چيائينس ته مان اهو ٽڪو گهران کڻي اچان، مڇي هتي رک مان وٺانء ٿو پيو. مٿئون جو آيو سونارو، پنج آنا ڏنيون، مڇي کنيون هليو ويو. لوهر جڏهن موٽي آيو، چيائين ته مان کي مڇي ڏي، چيائين ته سونارو مڇي کڻي ويو آ. لوهر ۽ سونارو پاڻ ۾ اٽڪي پيا. هي ٻيئي ڄڻا انهي مڇي جو فيصلو کڻي بادشاهه وٽ اڪلي وڃي روانا ٿيا. بادشاهه چين ته توهان جو فيصلو مان ڪندم. هاڻي ٻيئي اڪلي روانا ٿيا آهن. هن وڃي حقيقت لوهر ٻڌائي ته سائين اڳل مڇي مان وتي هئي، منهنجي چڪاڻل مڇي کڻي ويو آ. ڇو ته اهي پهاڪا اڄ تائين به آهن ته چڪاڻل مڇي ڪو ڪنهن جي نه وٺندو آ. هن مٿئون ڳالهه ڪئي سوناري ته سائين واقعي مان پنجين آني مڇي وتي آ پر مان کي ڏني ته مالڪ. هاڻي بادشاهه چين ته تون لوهر آهين، تون سونارو آهين. ٻيئي وڃو اهڙيون شيون تيار ڪري کڻي اچو پوء توهان جو وڌيڪ مان اڳتي فيصلو ڪيان ٿو پيو. سونارو جو ويو وڃڻ سان وڃي لوهه سون جي هڪڙي آڙي تيار ڪري آيو پر اڄڪلهه جا رموٽ تان پاڻ ٺاهن آهن جهازڙن ننڍڙن ڦيتڙن لارين ۾ وجهي ڇوڪرا ڀڄائين ٿا اهي ڀڄنديون ٿيون اچن اهڙا اندر اسپرنگ ٽاٽ ڪري وجهي کڻي آيو بادشاهه کي چيائين ته بادشاهه سلامت تلاء هڻاء بادشاهه پاڻي جو تلاء هڻايو اها آڙي جي ڇڏيائين ته آڙي گهمندي ڦرندي وڃي تلاء ۾ چڳيندي وتي پئي سون جي آڙي. لوهر جو ويو وڃڻ سان وڃي هڪڙو گهوڙو تيار ڪيائين، پر اهڙي قسم جو گهوڙو تيار ڪري آيو جي ڇا ٻڌايائين. اچڻ سان اچي بادشاهه جي اڳيان پيش ڪيائين گهوڙي لوهي کي. هاڻي انهي ۾ ٻه واڳان وجهي آيو، هڪ ڳاڙهي هڪ سائي. انهي ڳاڙهي واڳ کي ساهه ڏي ته ڌرتي تي هلي، جڏهن جي سائي واڳ کي ساهه ڏي ته آسمان جا سير پيو ڪرائي. پنهنجو هنر هلائي آيو نه سائين. هاڻي تهڙي مهل ئي بادشاهه سلامت فيصلو لوهر کي ڏئي ڪري چيائين ته لوهر وڌ ۾ وڌ اڳل مڇي به نه وتي آ، حق به ان جو آ، اها مڇي لوهر کي ملي وڃي. ڇڏ لوهر کي، ڏٺو بادشاهه جي پٽ ته اهڙو گهوڙو بابي وتو آ جيڪو آسمان جا سير ٿو ڪري پيو، هاڻي بابي کي چوان ته جيڪر اهو گهوڙو مان کي وٺي ڏي. لوهر چوڻ لڳو بادشاهه کي، بادشاهه سلامت، هي اهو گهوڙو ناهي، توکي پٽ هڪڙو آ، متان ڪڏهن هي گهوڙو تنهنجي پٽ سائي واڳ کي ساهه ڏئي وجهي، گهوڙو آسمان تي کنيون هليو ويندسي، جيڪر ڳاڙهي واڳ کي ساهه نه ڏيندو، ڪيئي بادشاهيون کڻي ويندسي، عمر جي لاء وڇوڙو اچي ويندوئي، هڪ پٽ ٿي اهڙو ڪم ڪڏهن به نه ڪر. گهوڙو مان کان نه وٺ ته ڀلو ٿئي. ۽ مان مارو نه لوهه جي. بادشاهه سلامت آخرڪار پٽ اڙيء تي چڙهيو سائين هاڻي ڇا ڪري مجبور ٿي پٽ کي گهوڙو وٺي ڏنائين. اڳ ۾ هڪڙو بادشاهه جي پٽ جو طوطو ڌاريل هوندو هو جنهن سان سڄو ڏينهن ڳالهائيندو کيڏندو ۽ ورهه ڪندو هو. هاڻي بادشاهه سلامت انهي گهوڙي کي بند ڪرائي اندر ڇڏيو آ ته متان ڪڏهن مان هجان يا نه هجان هي چڙهي ڏي سٽ واڳ کي ۽ هليو وڃي ڪاڏي منهن ڏنيون. पोइ मां काथां पुट खे लहंदुमि। आख़िरकार हिकिड़ो ॾींहुं अलाह जो थियो आहे, उहो बादशाह पाण सैर सफ़र ते हलियो वियो आहे। पोयों पुट जो पियो बिस्मिल्लाह करे उन घोड़े खे कढियो अथई ॿाहिरि, घोड़े ते चढ़ी करे अमाल कई साई वाग खे वठी जे चाहियो अथई, वठी जे घोड़े हिन खे खयो आहे, हिन जे मग़ज़ जा पर्दा फिरी विया। ख़बर तॾहिं पियोसि पंज बादशाहियूं छॾे वञी छीं बादशाही में हुन वाग खे ओचिते ॻाढ़ी खे हथु पियो आहे, घोड़ो अची हेठि ज़मीन ते लथो आहे। बादशाह जी बादशाही आहे, मालात जे ॿाहिरां वञी घोड़ो लथो आहे। उते मथे ख़ूबसूरत शहज़ादी गुल फुल राणी जेका पाव गुलनि में तुरंदी हुई, मथे मालात ते वेठी आहे। वॾा डिघा कम आहिनि मामा। हाणे गुल फुल राणी जी शहज़ादे ते जॾहिं नज़र पई आहे, तॾहिं बानी खे चवण लॻी, ड़ी बानी जल्दी करे वञी नी शहज़ादे खे चओ त केरु आहे, काथां जो आहे, जल्दी तो हलियो वञ, बाबे जो 400 चौकीदार मालात जे मथां रखियल आहे, जे ॾिठई त तोखे ज़रा ज़रा कराए छॾींदो। होॾो दिलि में थी त आशिक पई, पर हाणे कावड़ जो ञापो थी मुंहिंजी पई। बानी आई अचण सां अची जॾहिं शहज़ादे खे इहो ञापो ॾिनई, तॾहिं शहज़ादो चवण लॻो आहे बानी खे, बानी वञी चओ पंहिंजी इन राणी खे त तो जहिड़ियूं त दगनि में खोड़ बीठियूं हूंदियूं आहिनि, पर मुंहिंजा संगती पोइ हिते आहिनि, जेतर उहे न ईंदा तेतर हिन जाइ तां कोन वेंदुमि, छो त अखियूं अखियुनि में शहज़ादे जूं बि अटकी वयूं शहज़ादी सां। बाक़ी बयान वरी ॿिए दफ़े बानी खे वेहण ॾिनो शहज़ादी गुल फुल परी, वरी हिनखे मोकिलियईं त जल्दी कर शहज़ादे खे चओ त हाणे बाबो अचण वारो आहे, त निकिरी वञो। हिन चयो त इहे दड़का दाब मूंखे न ॾे, मारी न मारे त छा कनि दाब दरिया जा, जेतर संगती न ईंदा कान वेंदुमि शहज़ादी, मां तुंहिंजे लाइ कान बीठो आहियाँ। टे दफ़े चवण बानी मोकिलियईंसि त वञी शहज़ादे खे चओ त महबूब इन जाइ खां थोरो थिड़ी बि कंहिं ॾाइण माण्हू जी नज़र न पइजी वञे, मूंखे मजबूर करे छॾियो थी, मां मानी कान खाधी आहे, निटाइण में इहो तोॾे ई ॾींदा, मालात जे मथां बीठी आहियाँ, हाणे तूं ॿुधाए त तुंहिंजो छा प्रोग्राम आहे, काथां जो मुसाफ़िर आहीं या मुंहिंजो आशिक आहीं। तॾहिं शहज़ादो चवण लॻो आहे त बानी वञी चयसि त गुल फुल राणी तुंहिंजी हाय हूक ॿुधी छह बादशाहियूं छॾे सतीअ बादशाहीअ में अची पहुतो आहियाँ, जे तूं चवंदीअ त तुंहिंजो सलाम ज़रूरु कंदुसि, आयो तुंहिंजे लाइ आहियाँ। हाणे शहज़ादो इहा ॻाल्हि करे बानी खे चवण लॻो आहे। बानी जॾहिं वञी शहज़ादी खे चयो आहे, तॾहिं शहज़ादी चवण लॻी आहे बानी खे, तॾहिं बानी वञी शहज़ादे खां इहा पुछा मामो मुंहिंजो त खट ते वेठो आहे, उहो ई पई उहो तनूर जो पाणी पीतल आहे, सिज उभरी वञे काथे छॾी रही। मां बि बादशाही ॿार आहियाँ मां। हा, हाणे हिते गुल फुल राणी चयो आहे बानी खे, बानी वञी चवेसि त शहज़ादे खे त तूं कीअं मार ईंदी मुंहिंजे मालात जे चौधारी 400 चौकीदार बाबे जो हले थो पियो। तॾहिं बानी खे चयईं त बानी आशिकनि जा सिर सूली ते हूंदा आहिनि, तूं इंतज़ारु न कर, मुंहिंजो पंहिंजी खट ते हंधु पसरे पई रहो, जे मां राति तो वटि न आयुमि त पोइ आशिकनि मां मां न आहियाँ। तॾहिं बानी हिनखे वञी इहा दिलि जाइ ॾिनी आहे, ॾाढो गुल फुल परी पंहिंजे सेज खे सींगारियो आहे, हार सींगार करे ख़ुशबूयूं हणी करे हाणे इंतज़ार में आहे खट जी, अरे हूअ बाई थी वठे, अरे हूअ बाई थी वठे पई, लुक पिच लॻी पई आहे, निंड कान थी अचे, होॾो महबूब जो इंतज़ारु आहे। शहज़ादो त पियो हुते ॿाहिरां हिकिड़ो झंगड़ो हुजे बूटनि जो, उन में घोड़े खे बीहारे छॾियईं। जॾहिं सोमाणी जो टाइम थियो आहे, शहज़ादी हेठां दरवाज़ा पंहिंजा बंदि कराया, बानी खे चयईं त मानी मूंखे हेॾे मथे ॾे, हेॾे माॾे मथे कोई कोन अचे, ताला हणी बंदि करे बाक़ी पाण फिराक में फिरे थी पई। होॾो शहज़ादे सोमाणी थी आहे, घोड़े जी वाग खे साह ॾिनी आहे, ख़बर तॾहिं पई जॾहिं मालात जे मथां वञी घोड़े खे लाथईंसि ॻाढ़ी वाग खे साह ॾेई। घोड़े जो मथां लहणु, शहज़ादी जो उथी करे अर्ज़ु करणु त तूं हेॾो कशालो करे मुंहिंजे लाइ आयो आहीं, हेठि कदम खणी न रखजांइ, तोखे हितां भाकुर ऐं मां पाण लाइ खट ते विहाईंदुसि। बिस्मिल्लाह करे शहज़ादी भाकुर भरे करे घोड़े तो लाहे करे खट ते विहारियो आहे। सॼी राति प्यार जा पींगा लोॾे चुसाड़ा करे जॾहिं शहज़ादी सुम्ही आहे, निंड अची वई आहे, सुबुह थियो आहे। सवा साल जो ॿारियल आहे। ڇو ته ننڊ ڪانه پئي اچي، سالن جون ملاقاتيون ٿيون، اچي هڪ ٻئي سان پيار هليو آ، هاڻي هتي جڏهن ڏينهن ٿيڻ وارو آ، تڏهن چوي ٿي پئي ٻانهي، شهزادي چوي ٿي پئي، شهزادا هاڻي ڳالهه ٻڌ، تون ڪاڏي ويندين؟ چي تنهنجي بادشاهي هي سڄو شهر لڳو پيو آ، چي وري رات اچڻ واري ڪجانء، هي ڏينهن منهنجي لاء ڪيئي سالن جو گذرندوئي. مان محلات تي تنهنجو انتظار ڪندي ئي رهنديمانء. بسم الله ڪري، هيرن جي موڪل ڪري، شهزادي ٻک ٽوڙي ڪري، ادا گهوڙي تي چڙهي ڪري ڏنائين ساهه گهوڙي کي وڃي انهي ڪوڙيء ۾ لاهي ڪري، پاڻ اهو ئي سڄو ڏينهن شهر ۾ وڃي گهمڻ ڦرڻ لڳو آ، گهوڙو ڪوڙيء ۾ بيٺو آ، هاڻي هوڏانهن ٻانهي گلن جي کاري کڻي، جيڪا پاء گلن ۾ گل ڦل راڻي ترندي هئي، اچڻ سان جي پاء گلن جو وڌائين ته تارا جي چري ئي ڪانه تڪڻ لڳس، منهن ڏي ته هي ڇا آهي؟ هي توکي ڪنهن محبت جا مڻ وڌا جي گل هلن ئي نٿا چرن ئي نٿا. ڌاڙ ڌاڙ ڪندي بادشاهه ڏي ڌاڙ ڌاڙ ڪندي بادشاهه ڏي هيٺ لٿي ڀڳي وئي. وڃڻ سان وڃي بادشاهه کي چيائين ته بادشاهه سلامت تنهنجي محلات کي رات کاٽ لڳي اٿي. اڄ پاء گلن جي جاء تي مان ٻه ڪلا گلن جا وڌا هان تڏهن گل ڦل راڻي جي تارا جي وڃي سڌي بيٺي ٿي. وزير تڪي بادشاهه ڏي، بادشاهه تڪي وزير ڏي ته هي چور ڪاڏهون آيو، 400 چوڪيدار ويٺو ڦري ٿو پيو، هن چور کي ڪهڙي طريقي سان پڪڙيون. ادا گهمي ڦري آخرڪار هرڪن جي ديد سج ۾ ته لهي ته ڪاٿئون مئو وٽ ملاقات ٿئي. هاڻي گل ڦل راڻي مٿي آ. هاڻي وزير صلاح ڏي ٿو بادشاهه کي ته بادشاهه سلامت اهو چور ائين ڪانه پڪڙبو. انهي چور کي پڪڙڻ جو طريقو آهي ته هڪ ئي آهي. اهو چور هيٺئون نٿو اچي، مٿئون ٿو اچي پيو. هاڻي انهي محلات سڄي جي مٿئون گوڏي جيڏو ڊانبر هارائي ڇڏ، جيئن جيڪا شيء مٿئون لهندي گچي پوندي، صبح جو هلي ٻانهن کان وٺنداسين. وڏي صلاح بادشاهه کي ڏئي ڪري سڄي محلات جي مٿئون ڊانبر هارائي ڇڏيائين. ڊانبر هارايائين، هوڏانهن شهزادي کي فراق مٿي ۾ لڳو آ ته اڄ منهنجو پرديسي محبوب پڪڙجي پوندو، صبح تي انهي کي بابا ذرا ذرا ڪرائي ڇڏيندو. هاڻي اهڙو ڪو قاصد به ڪونهي، ڪا ٽيليفون ته ڪانه هئي جي مان هن کي نه ڪيان ته اڄ رات نه اچجانء. پر عاشقن جا سر سولي تي هوندا آهن، مڙيو ڪونه ديد سج ۾ ئي، جيئن سج لٿو سوماڻي جو آذان مليو، وٺي جي گهوڙي کي ساهه ڏنائين وڃي محلات جي مٿئون پرواز ڪيائين. هاڻي شهزادي هٿ ٻڌي گل ڦل پري چئي ٿي، او شهزادا گهوڙي کي هيٺ نه لاهيجانء، اڄ بابي تنهنجي لاء هي سڄا ڊرم هت ڊانبرن جا کنڊيريا ٿي، جيئن تون لهندين گڏجي پوندين صبح تي تنهنجو موت ٿيندو. تڏهن چوڻ لڳو ها ته جي عاشق موت کان ڊڄن ها ته اچن ئي ڪونه ها. او چري شهزادي رات جا چار پهر ته ملاقات ٿيندي صبح وري الله مالڪ آ انهي ڳالهه کي ڏسنداسين. ٺڪاء جو ڪرايائين گهوڙي کي اچي محلات جي مٿئون وٽڙي تان لاهي ڪري پاڻ کٽ تي ٽپو ڏئي ويهي رهيو. سڄي رات اها ئي ڪار شهزادي جو خيال هن جي موت ڏي، هن جو خيال شهزادي جي پيار ڏي اچي سئوٽار مٽائيندو، او شهزادي! گل ڦل پري تون ته چري ٿي وئي آهين جي موت کان ڊڄين ٿي پئي، پوء عشق ۾ هٿ ڇا جي ڪان وڌو ٿي؟ تون انهي ڳالهه کي ڇڏي ڏي، ڪجهه به مان کي ڪانه ٿيندو، مان صحيح سلامت هليو ويندم. هن کي ڏاڍيون دلجايون هي هو ڏئي ڪري، هاڻي صبح ٿيو آ، سڄي رات پيار جا پينگها لوڏي محبتان ڪري، هاڻي موڪلائي ڪري جڏهن گهوڙي تي گل ڦل پري کان چڙهيو آ، بٺي جي گهوڙي جي سائي واڳ کي سٽ ڏنائين، جاتي چارئي سنب لٿل ها گهوڙي جا، اتان چارئي چتيون محلات جون ڪڍيون گهوڙو اڏاڻو هليو ويو هن جو. هاڻي صبح جي آ، صبح تي ٻانهي ٻه ڪلا گل کنيا آهن، باغ مون پٽي ڪري آئي آ، اچي جي گل ڦل پري کي توريائين ته هاڻي ٻن ڪلن ۾ پوري ٿيندي، تارا جي چري ئي ڪانه اکين ڏي تڪڻ لڳي آ. گل ڦل پري هي چاهي ڪلهه ٻن گلن ۾ ڪلن ۾ ته تري هئينء، اتان ئي ڌاڙ ڌاڙ ڪندي ڀڄندي وئي. بادشاهه سلامت اڄ 10 ڪلا وڌندين گلن جا به ڪو نه گل ڦل پري ترندي. هاڻي محبت جا مڻ ٿا پوندا وڃن پيا، اڄ به تنهنجي مالا تائين کاٽ لڳي هئي. آيو جو بادشاهه ڏسي ڇا مٿي ته ڇا شيء لٿي آ، چئني جاين تي سنب آهن، چئني جاء تي محلات کي چتيون ئي ڪانهن ڪي. هاڻي وزير تڪي ٿو بادشاهه ڏي، بادشاهه تڪي ٿو وزير ڏي، هاڻي ڇا ٿئي، هي چور ڪيئن پڪڙجي؟ ته پوء ويهي رهيس گڏ. ادا هاڻي هتي چوڻ لڳو آ بادشاهه سلامت کي وزير ته چئي ڳالهه ٻڌ بادشاهه سلامت، اهو چور ائين ڪانه پڪڙبو، هڪڙي ڏهن سان پڪڙبو، پر منهنجو ذمو آ صبح تي انهي چور کي هلي ٻانهن کان وٺنداسين. وزير ڳالهه ڪر اها ڪهڙي ڳالهه آ؟ چئي اها ئي ڳالهه آ ته وڏا مشڪ عنبر عطر گهرائي ڪري شهزادي جو جيڪو بسترو آ ۽ شهزادي کي جيڪي ڪپڙا پيل آهن، انهي جان سڄي کي مهٽيس. عاشق ايندو، اچڻ سان اچي اڳل محبوب جا چپ چوسيندو، ڀاڪر وجهندو، هو ظاهر ٿي پوندو، خشبوء هن جي لٽن کي لڳي ويندي. صبح سان ماڻهو ڇڏينداسين شهر ۾، जंहिंखे ख़ुशबू ईंदी अथई उन्ही खे वठंदासीं, चोर उहो आहे। वॾा मुश्क अमीर, वॾा मुश्क अतुर अमीर बादशाह सलामत घुराया। घुराए करे शहज़ादी जे हंधनि खे त हणायईं, खट खे त हणायईं, पर शहज़ादी जे सॼे बदन खे ई मुश्क अमीर हणाए छॾियईं, कपिड़नि खे। हाणे मथां वज़ीर अचे थो, हा सिज लथो आहे जीअं सोमाणी जो हिन जो जाइज़ आहे। हाणे होॾो घोड़ो तयारु कयूं, चढ़ियो घोड़े जे मथां उॾाणो अचे थो पियो। जीअं बि आयो आहे हिन जे मालात जे मथां उतां ई शहज़ादी गुल फुल परी हकल कई त सलाह जे ना थी, अॼु बाबे तुंहिंजे लाइ हे ॻाल्हियूं कयूं थी, अॼु मां सां वेझो पासो न ॾे, जे ॾींदे त सुबुह तूं हिन शहर में घुमंदे त पकड़िजी पवंदे। तॾहिं चवण लॻो आहे त उहो गुल फुल परी, हिकु तुंहिंजो प्यार, ॿियो मुश्क अंबीर जी ख़ुशबू, अॼु त मुंहिंजे लाइ ॿ सेजा आहिनि, अॼु त तोखे मिठा भाकुर ॾींदुमि, अॼु मूंखे परे थी करे। अहिड़ी महिल ई लही करे खट ते गॾु अचण सां अची गलवाड़ी हणी चूसण लॻो आहे ऐं हिन सां प्यार करण लॻो आहे। सॼी राति हिन सां प्यार जा पींघा लोॾे लोॾे सुबुह थियो आहे, बिस्मिल्लाह करे रवानो थियो आहे। जे मां वञी खटी खां लटाई धोआयां थो पियो, लटाई लाहींदुमि, न हूंदा न मां में दप ई हूंदी। अदा चढ़ी घोड़े ते, घोड़े खे पूरे करे हाणे शहज़ादो रवानो थियो आहे शहर ॾे। घुमंदो फिरंदो शहर में वञे थो, खटी खे ॾिसई, खटी खे चयईं, खटीअ मूंखे लटा धोई ॾे, पर अहिड़ा साफ़ करे ॾे जिन लटनि में धप मुंढे ई न हुजे। चई हाज़िर साईं, देरि नथो कयां पियो। हिन जीअं लटा लाहे जारी में रखिया, चई मां कलाक बि मोटी अचां थो पियो, अची कपिड़ा खणाए थो पियो। हे जो वियो होॾे कलाक ॿ घुमण जे लाइ पंहिंजे सैर सफ़र ते, खटी जो ॾिठा त लटा ॾाढा भला आहिनि, ॾाढा ख़ुशबू वारा आहिनि। खटी खे का कांड हुजे मइटनि जी, हिन चयो छो न जोड़ो हे पातियूं वञा, कांड खाई पोइ अची हिनखे धोई थो ॾियां पियो। होॾे खटी खे उहा ख़बर ई कान हुजे त कंहिं मुल्क ऐं बादशाह जा माण्हू छॾियल आहिनि। अदा जीअं खटी जोड़ो लटनि जो पाए करे ईअं निकितो, छड़ा हुबकार अची विया बाज़ार में, ईअं चौकीदार खड़ा, ख़बर तॾहिं पई छड़ी मुंढी वतऊं आवाज़ कढणो ई कोन्हे ॾिनऊं। खटी चार हथ मथे खॼो त बादशाह जे मालातनि खे खाट हणी ऐं तूं अञा लटा थो पाए घुमे पियो ख़ुशबू वारा। बादशाह सलामत ॾे हिनखे खयूं था अचनि पिया, जहिड़ी महिल इशारनि ते ॻाल्हाईंदो अचे त आहे छा भला, छॾियो त सही, हाणे मुंढीअ मां निकिरे त आवाज़ निकिरे न। मथे चोबदार टंगियूं खटीअ खे खयूं था अचनि पिया। कॾहिं बादशाह हुकुम कयो त इन ज़ालिम खे न मांझी अॻियां आणियो था पिया, इन खे चेले ताईं पूरे पथरनि जी चुट करे मारियो। काथां खटीअ जे मुंढे मां बि हथु निकिरी वियो, उतां ई रड़ी करे दाह कयईं, बादशाह सलामत अर्ज़ु ॿुध, पोइ मूंखे भली माराए छॾ। हिन चयो ॻाल्हि कर, चई ॻाल्हि इहा ई आहे माजी त लटा मुंहिंजा न आहिनि, हे लटा हिकिड़ो शहज़ादो मां वटि धोइण जेका रखी वियो आहे, मुंहिंजे मइटनि जी शादी, मां चयो लटा भला आहिनि, ख़ुशबू वारा, झटि पाए वञा, पोइ अची धोई थो ॾियांसि पियो। मां इलाही विच ते फाथो आहियाँ, अलाह जो ना थी, जे ॿिनि कलाकनि में उन मां वटि खयां अची पाण त ठीकु आहे, जे न खयईं त पोइ भली मूंखे तूं सूलीअ ते चढ़ाए छॾिजांइ। बादशाह चयो चोर सही खपे मूंखे छॾियो इन खे, हिन जो ॿाहिरियों पहरो जो चौधारी वेही रहोसि, जेको माण्हू अची कपिड़नि खे खणे उहो चोर सही मां वटि वठिजी अचे। जॾहिं इहे ॻाल्हियूं वञी गुल फुल परी ताईं पुॻियूं आहिनि, तॾहिं गुल फुल परी जे मग़ज़ में फिराक अची वियो आहे त खटी जा हथ निकिरी विया, शायदि अॼु महबूब मारो पकड़िबो। हाणे कोन्हे कासिब त जेको न्यापो हो माणे त जेकर तूं इहे कपिड़ा न खणिजांइ, इन जाइ ते न वेजांइ। अदा खटी जो पियो अचण सां अची लटड़ा लाहे करे वेड़े तड़े उते ई जारी में रखी छॾियईं। हाणे वेठो छो थो धोए पियो, हाणे वेठो पीर थो सोरे पियो त अलाह करे छा मालिक अचे अची लटनि में हथु विझे त मुंहिंजी जान छुटे। जीअं त शहज़ादो उहो टाइम पूरो थियो आयो, चयईंसि खटी ॾे ख़बर लटा धोतई, हथ सां खणी बि न पियो ॾे, इशारो कयईंसि त इहे धोता रखियासीं खणो। वञण सां वञी जॾहिं शहज़ादे उहे कपिड़ा खयां आहिनि, ख़बर तॾहिं पई, चौधारी चोबदार त बीठा, शहज़ादो कंब जी 7 फुट धरतीअ खां मथे कढी वियो। हाणे सही आशिक पकड़ियो थो अचे पियो, इहा गुल फुल परी ताईं वञी ख़बर पुॻी आहे त तुंहिंजो आशिक पकड़िजी पियो, अलाए काथां जो परदेसी शहज़ादो आहे, खयूं था अचनि पिया। शहज़ादी मथे पंहिंजा वार पाण पटण लॻी आहे, चरी छिती आहे, हाणे फिरंदी वधे थी फिराक में पई त काथां आख़िरी दीदार मन थिए, पर हाणे ज़ालिमनि जे हथ में आहे, वॾो जिंब आहे, ख़लक आहे, के रौसे कोॾिया के आने मारिया, खणी अची जॾहिं बादशाह जे अॻियां जलियो अथऊं, तॾहिं बादशाह चवण लॻो हाणे हिनखे हेॾे छाजे खां था आणियो पिया, हिनखे ज़रा ज़रा करे चेले ताईं पूरे पथरनि जी चुट करे मारियो। हाणे सारो लश्कर जॾहिं शहज़ादे खे खणी रवानो थियो आहे, जॾहिं उन कोड़ी वटि विया आहिनि, जिते हिन जो घोड़ो पूरियल हो, तॾहिं उन शहज़ादे हथ ॿधी करे हिननि खे अर्ज़ु कयो आहे, ادا هڪڙو عرض ڪيانو ٿو پيو ٻيلي اهو منهنجو عرض مڃيندؤ؟ هنن چيو چئو جيڪي ڳالهه اٿي ڪر. چي مان هڪڙو بادشاهه آهيان پر ڪنهن به ولايت جو آهيان مان وٽ وڏو خزانو آ وڏي مان وٽ دنيا وڏي ملڪيت آ هاڻي منهنجي دنيا آ هت پوريل توهان چوڌاري منهنجي بيهي رهو پنج چار اٺ ڪڙا چاڙهي توهان منهنجي چوڌاري بيهي رهو مان اها دنيا ڪڍان اها توهان کي ڏيان ٿو پيو پوء به غريب آهيو ڪيترائي هتي هوندؤ توهان وڃي ورهائي کائو هونء ته ڌرتيء ۾ پئي رهندي مان ته اڄ اونئين مويو ٿو وڃان پيو منهنجي ڪهڙي ڪم جي رهندي. هاڻي اها دنيا پوء به ڄاوان ٿو پيو اها ته پيا توهان کائو. هڪڙن چيو ڇڏيوس، هڪڙن چيو نه ڙي ڀڄي ويندو. اسان پارا لاڳڙيا کڙا اڙي هي ٿو اسان کان ڀڄي پيو اسان مئل ڀڄندا آهيون. ڪڙو چاڙهي ڏيو. چوڌاري ڪڙا ٿا ڏيونس پيا. ادا هونء هڪ ڪڙو ته هونء 30 ڪڙا ٻهرئون هن جي ڏئي بيهي رهيا. جڏهن هن جي 30 ڪڙا ٻهرئون اچي ويا آهن، تڏهن هي بيٺو آ. هن کان هٿ ڪڍيائون، هي ويو انهي ڪوڙي ۾ گهري. بسم الله ڪري وڃڻ سان وڃي جيئن گهوڙو بيٺو هو، بس ائين ئي سائي واڳ کي وٺي جي ساهه ڏنائين. وٺي جي گهوڙي پرواز ڪيو، تير ڪمانا توفان ڪڍايائون، پر سامونڊي گهوڙن کي ڪنهن پئي وٿو. ائين چڙهو مٿي هوائي جهاز وارو ڀڻڪو ٿي ويو. هاڻ ڀڻڪو ڏئي پوئتي ساهه بچاء کان نٿو موٽي. چئي ٿو، محبوب جو ته حال ڏسان، انهيء جو حال هن مهل ڇا هوندو جو مان هيڏي پڪڙيو آهيان. آيو جي محلات جي مٿئون ته گل ڦل پري چري لڳي پئي آ، هؤنس کان ٻاهر آ، خبر سڌ نه ٿس، هر هن ڀت جي مٿ سان ٿي ٽڪر هڻي، هر در سان ٿي ٽڪر هڻي پئي، اچڻ سان اچي ٿورو محلات جي مٿئون گهوڙي کي لاٿائين. جڏهن جي گهوڙي کي لاٿائين محلات جي مٿئون گل ڦل پري جي ديد پئجي وئي، تڏهن چوڻ لڳي آ گل ڦل پري ته تون هتي، تون ته موت جي ڪناري تي چڙهيل هئين، چي الله سائين مان کي بچايو آ، هاڻي مان تو وٽ پهتو آهيان، هاڻي جيڪا تنهنجي صلاح آ جي هلين ته مان حاضر آهيان، جي نه ته هاڻي ڏينهن آ مان هلڻ واري ڪيائين ٿو پيو. گل ڦل پري چيو ته مان توکي ڇو ٿي ڇڏيان پئي، جيڪي هيڏيون محبتان مڻ ڏنا ٿي مان کي ته مان تو مان هٿ ڪڍي وري هن بادشاهيء ۾ رهندم. چڙهي ٽپ ڏئي گهوڙي جي مٿان ويهي هن سان گڏ هاڻي چيائين ته جيڪر سهري کان به موڪلائيندا پوء هلون، ائين بي وفا ڇا يڪي به نه هلون. جڏهن جي هن ائين ڪيو آ، انهي گهوڙي جي واڳ کي ٿورو ڳاڙهي کي ساهه ڏنائين، گهوڙي هيٺ ڍل کاڌي آ، جيئن بادشاهه ڪچهري ڪيون ويٺو آ، هٿ جو سلام ڪيائينس، سهرا سلام عليڪم هلون ٿا، دانهون ڪجانء ته هاڻي شل خير سان وطن پڄون. بادشاهه چيو، اڙي هي ڇا، مان مال نه ڪا ڏنو هو، منهنجي ڌيء کڻي ٿو وڃي پيو. ادا آخرڪار جڏهن سڄو لشڪر موٽي آيو، لشڪر کان پڇا ڪيائين، ڏيو خبر اڙي، توهان کي جي مان مال نه ڪا ڏنو ته هو ته منهنجي ڌيء کڻي ويو، هاڻي توهان ان کي ڇو نه ماريو؟ تڏهن هرڪن اهو جڏهن حوال ٻڌايو، ساري لشڪر کي ڪاوڙ ۾ بادشاهه ڪهائي ڇڏيو. هي گهوڙي تي چڙهيو اڏرندو اچي ٿو پيو. هاڻي ڇڏ هن کي، هي اوڏانهن اڏرندو اچي ٿو پيو. هيڏانهن بادشاهه سلامت هن جو پيو روئي روئي اکين کان انڌو ٿي پيو آ. طوطي کي چيائين، طوطا ڏي خبر، منهنجو پٽ ويو انهيء جي تون هٿن جي نشاني آهين. هاڻي توکي جي مان ڇڏيان ته منهنجي پٽ کي لهي ايندين. تڏهن طوطي چيو ته سو بادشاهه سلامت، جي اڄ منهنجي پڃري جو در لاهيندو آهين ته اهو توسان بادشاهي وعدو ٿو ڪيون وڃانء ته جيتر تنهنجي پٽ کي نه لهندم ته تنهنجي نيمڪ موٽي اچي ڪانه ٻيهر کائيندم. بادشاهه سلامت، تهڙي مهل ئي هن ڪو هٿ ڪڍيو آ طوطي کان. هيڏانهن طوطو به اڏرندو اچي ٿو. ڏسي ڇا، سبحان الله، شهزادو آ. هڪڙي پري خوبصورت کنيون گهوڙي تي اڏاڻو اچي ٿو پيو. طوطي هن سان ڳالهايو آ، ڏي خبر، تنهنجا پيء ماء روئي روئي اکين کان انڌا ٿي ويا آهن، تون هن جاء تي اڃا ڦرين ٿو پيو، هڪ بادشاهي مون مس ٽپيو آهين، خبر ٿي ته تون ڪاٿئون آيو آهين، ڪيتريون بادشاهيون ٽپي آيو آهين، طوطا مان کي ڪائي خبر ڪانه ٿي پوي، چي تون ڇهه بادشاهيون ڇڏي ستين بادشاهيء ۾ اچي پهتو آهين، هاڻي هن مهل هنن جو حال الائي ڇا هوندو، طوطي کي چيائين هاڻي ويهه ته هلون ٿا پيا، طوطو ويچارو پويان دمچڙين ۾ چنبڙي پيو آ، هي گهوڙي جون رينا سايون ويٺو آ. هلندي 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 جڏهن گهوڙو سمونڊ جي مٿان اڏاڻو ٿو اچي پيو، تڏهن شهزادي کي ننڊ جا جهٽڪا اچڻ لڳا آهن. هاڻي شهزادو طوطو چئي ٿو شهزادي کي، او شهزادا! خبردار ٿجانء سامونڊي گهوڙو آ جي ڪاٿئون واڳ ڍلي ٿي ويئي. شهزادي گل ڦل پري ساڻ ٿي سمنڊ ۾ هليو ويندين، ڪا دڙي دڳ ئي ڪونهي ڪو، متان تنهنجو هتي موت ٿئي، مڇيون ڪميون کائي وڃني، ننڊ نه ڪر، چوندا آهن ننڊ سولي تي به انسان کي ايندي آهي. شهزادو ويچارو منزلن جو ماريل ڇا ڪري، هن کان ننڊ اکين مان وڃي ڪانه پئي. طوطو ويچارو هن کي ايڏا ته وس ڪندو اچي، ڳالهائيندو اچي، گل ڦل پري هن سان محبت ڪندي اچي، پر جڏهن اهو ازل جو ڏينهن ايندو آهي ته پڇا ڪانه ٿيندي آهي. خبر تڏهن پئي هلندي هلندي. قدرتي हिकिड़ो ॿेट आहे, हिन खां वाॻा हथ मां छॾाए वयूं, घोड़े अची ॿेट विच में ठकाव कयो आहे। जॾहिं वाघ हथ मां निकिती त घोड़ो अची समुंड जे ॿेट ते किरियो आहे। तॾहिं दाह करे तोतो चवण लॻो अथसि त ओ शहज़ादा, जेका वीर आई छोली आई त तोखे खयूं वेंदी, गुल फुल परी बि लुड़ी वेंदई, हीअ तुंहिंजी महिनत सॼी हली वेंदी, तुंहिंजा पियो माउ पोयां रोई रोई अंधा थी विया आहिनि। जल्दी घोड़े जी वाघ साह त उॾरूं हलूं का मंज़िल कयूं। तॾहिं शहज़ादो चवण लॻो आहे त ओ तोता, तोखे इहा ख़बर आहे त मुंहिंजे अखियुनि खां दीद कान थी पए, वॾा ओजागा गुल फुल परी सां थियल आहिनि, उन खां पोइ हेॾो वक़्तु पंधु कयो आहे, जेतर मां निंड न कंदुमि तेतर हिन ॿेट तां कान उथंदुमि। तोते वीचारे खे जेका महिनत करणी हुई सा कयईं, पर हे कान मुड़ियो। आख़िरकार शहज़ादो पंहिंजी बांह सां घोड़े खे, ॼंघ सां घोड़े खे ॿधी करे गुल फुल परी खे बांह हेठां ॾेई करे चप चपनि ते रखी निंड पई रहिया आहिनि। तोतो वीचारो पहरो ॾींदो ई हिननि जे मथां रहे थो। हा ॿेली का महिल थी आहे, हिकिड़ो सौदागर ॿेड़ो सौदागिरी ते छॾियूं समुंड विच सां अचे थो पियो, उन रस्ते सां ईंदो वेंदो हो, वणिज वापार कंदो हो। ॾिठई छा त वञ पिया ॿेट ते, हिते त शहर ई कोन हो, अॼु बि बल्फ था ॿरनि पिया, चांडराण लॻी पई आहे या छाजी आहे, पर सनी सनी हवा घुले पई। शहज़ादी जे गुल फुल परी जे पेट तां लटो मथे थी वियो त राडा खुली वियूं, बल्फ ॿरनि पिया हुते विच समुंड में। मन का असां ते बोलणो पए, मन को उल्लू असां ते पए। अल्लाह बोली चिंगरे मां जो बापा आहे खपी ॾिठो त हिन जाइ ते त को शहर ई कान हो, हे छा थी वियो आहे जेके राडा ॿरनि थी पयूं। हाणे सनी सनी हवा ते गुल फुल परी जे पेट तां लटो लही वियो आहे, सारो जेका वेझाण आहे चांडराण लॻी पई आहे। ॾींहुं थो लॻे पियो, सौदागर चयो आहे ॿेड़े वारनि खे, ॿेड़ो छॾियो इन जाइ ते हलो ॾिसूं त इहा कहिड़ी शइ आहे। तोते जॾहिं होॾो ॾिठो आहे त सौदागर ॿेड़ो सिधो छॾियूं थो अचे पियो। तॾहिं तोते वीचारे वॾा हीला कया आहिनि शहज़ादे जे उथाइण खां, त जे इहो लश्कर आयो त गुल फुल परी खॼी वेंदी। हाणे तोतो त वीचारो पखी आहे, छा थो करे सघे। हणंदे हणंदे चंबूटा पाईंदे ठूंगा पाईंदे, पर मौत जी निंड अहिड़ी अची वई जे शहज़ादे ऐं गुल फुल परी खे जाग कान थी। सौदागर जो ॿेड़ो बि अची कंधी सां टकिरजी वियो। सौदागर लही करे ॾिसी चई सुभान अल्लाह, अहिड़ी ख़ूबसूरत त मां कॾहिं ॾिठी ई कान आहे जेका अॼु हिन ॿेट ते मिली आहे। मुंहिंजा सारा वणिज वापार थी विया, सालनि जा थक लही विया। बिस्मिल्लाह करे गुल फुल परी खे हेठां हथड़ा ॾेई करे शहज़ादे खां बांह खां खणी करे वञण सां वञी ॿेड़े में रखी अथई, ऐं उहो घोड़ो बि छोड़ाए करे ॿेड़े में रखियूं करे साॻो सौदागर ॿेड़ो वापसि छोड़ियूं होजे वेंदो पियो। आशिक वीचारो पथर ते ॿेट ते पियो आहे। घणे खां पोइ आख़िरकार तोते हिन खे ॾाढा वठी ऐं ज़ुल्म जा ठूंगा जॾहिं पाता आहिनि तॾहिं अखियूं पटियो थियो आहे। तॾहिं चवण लॻो आहे तोतो शहज़ादा, हेॾा कसाला काटे उहो महबूब काथे थी विञाए वेठे। दाह करे चवण लॻो आहे छा तोता समुंड जी छोली खणी आयुसि? कोन छोली खणी आयुसि। सौदागर आयो पए, ॿेड़ो छॾियूं हेॾो ॿेड़ो सीर कयूं आयो पए, हे मां तोसां हालत कई आहे, वॾा बस कयमि त जेकर उथायांसि, तूं कान उथे। उहो सौदागर घोड़ो बि खणी वियो त शहज़ादी गुल फुल परी खे बि चपनि ते चुमियूं ॾिनियूं, ॿेड़े में खयूं, इहो त वञे पियो। आशिक जो अंदरि ॻारे छॾियईं, जे हूअं शहज़ादे खे साह हुयो त उहो साह बि कढी छॾियईं। हाणे अची सिर जी लॻी आहे शहज़ादे खे त जे हिते समुंड छोली ॾिनी, का वीर आई त मूंखे त लोड़ियूं खयूं वेंदी। तोते खे चवे थो तोता, हाणे मुंहिंजी हयाती जो को बचाव थींदो? तॾहिं तोतो चवण लॻो आहे त दिलि न लाए, मारी न मारे त छा कनि दाब दरिया जा। हाणे तूं निंड मां कान उथी, हिते वेही रह, मां वञा थो, कुझु न कुझु तुंहिंजे लाइ करे थो अचां पियो। तोतो वीचारो हकली रवानो थियो आहे, वञी उॾरंदो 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 ॾिसे छा, हा ॿेली हिकिड़ी बुंडी आहे लुढ़ंदी अचे थी पई। बिस्मिल्लाह करे उन बुंडी खे अची चंबूटा विझी ऐं तोतो खंभड़ा हणण लॻो आहे। हाणे अचे थो पियो उन ॿेट ते बुंडी खे छिकींदो, उन ॿेट ते बुंडी खे छिकींदो, छिके छिके आख़िर उहो पखी हो, आख़िर अची क़िस्मत सां उन ॿेट ते उन तोते बुंडी खे पुॼायो आहे। जॾहिं बुंडी हिते अची पुॻी आहे तॾहिं चवण लॻो अथसि त हाणे ॻाल्हि ॿुध, जे हिते काई बि छोली आई त लोड़ियूं वेंदई, खयूं वेंदई, कुझु बि न थींदी, मरी वेंदे। हाणे मुंहिंजी सलाह वठे त मां इन बुंडी खे छिकींदो हलां थो, कुझु आदर तूं बि ॾींदो हल, चढ़ हिन बुंडी ते, अलाह जे हुकुम सां वरी कंहिं किठार सां हली लॻंदासीं। चढ़ी बुंडी ते रवानो थियो आहे शहज़ादो। हाणे तोतो वीचारो हिन सां साण आहे पाणीअ में आहिनि। केई ॾींहं केई रातियूं हिनखे मजबूरी जूं हूंदी पाणी में अची वयूं आहिनि लुड़ंदे लुड़ंदे आख़िरकार वञी कंहिं किनारे ते चढ़ियो आहे। हाणे किनारे ते जॾहिं चढ़ियो आहे पाणी जो लुड़ियल ॿाहिरि जे निकितो हिनखे एॾो बुख परेशान करे छॾियो, एॾो परेशान करे छॾियो। हाणे हिन जी जान फरके थी पई। हाणे चवण लॻो आहे तोते खे, तोता मां मरी वेंदोमांइ, कान बचंदोमांइ, न अबे ॾिठो न अमां ॾिठो, परदेस में मुंहिंजो लाश रुली वेंदो, ॿेड़ी जे पुॼी त मूंखे काथां गिरहो खाराए। तोतो चवण लॻो अथसि त तूं एतिरो छो ईमान हारे वेठो आहीं? अलाह साईं कंदो तोखे मां मानी बि खारायां थो पियो, पर कुझु तूं ईमान में त अच। अदा हिनखे उन बड़ जे हेठां हिकिड़े जे हेठां विहारे करे हाणे तोतो हकड़े रवानो थियो आहे त काथे वसण ॾिसां, का ॻाल्हि पंधु ॾिसां त काथां गिरहो खणी अची हिन जे वात में विझां। हले अञा तोतो रवानो थियो आहे, ॾिठे छा त हिकिड़ी ॿकरार माई आहे, ॿकरियुनि जो धण अॻ में अथसि, लोटो लसी जो मानी मथे ते अथसि, खयूं दॻ सां ईंदी पई आहे। वञण सां वञी तोते पखी हो, पर अॻे हर शइ ॻाल्हाईंदी हुई। माई खे ॿांह ॿधी तोते अर्ज़ु कयो आहे, ओ मां अलाह जो नां थी, मुंहिंजो भाउ आहे, बुखनि जे ॾोह मरे थो पियो, हेतिरो वक़्तु पाणीअ में लुड़ियो आहे, जेकर अॼु ख़ुदा वास्ते जे इहे ॿ रगड़ असांखे ॾींदीअ त अलाह तोखे वधाईंदो। माई साहिब हिन सां गॾिजी हली पई आहे, अची उन बड़ जे हेठां ॾिठई छा, सुभान अलाह, ख़ूबसूरत शहज़ादड़ो पियो आहे, जेको बुख ऐं उन जे ॾोह तड़पे थो पियो। अदा करण सां अची उहा शहज़ादे खे जॾहिं हिन मानी खाराई आहे, शहज़ादे अखियूं पटियूं आहिनि। हाणे तोते खे चए थो, तोता ॾे ख़बर, हल त हलूं। तोतो चवण लॻो अथसि, ओ चरिया, तोखे कहिड़ी ख़बर, मां पखी आहियां, तूं इंसान आहीं, तूं मां सां पंधु छा गॾु करे सघंदो, या तूं मूंखे केतिरो कुल्हे ते खणी घुमाईंदे? हाणे तोखे मां हिकिड़ी सलाह ॾियां थो, तूं मुंहिंजी इहा सलाह वठि। चई चओ। माई बि हिननि खे चवण लॻी त भा मूंखे पुटाणी औलाद कान्हे, जे शहज़ादा तूं मुंहिंजे घर हले, हे धण ॿकरियुनि जो बि तुंहिंजो, घर बि तुंहिंजो, पियो चार पियार खाओ, जॾहिं तोखे अलाह साईं कयो त परणाईंदमि बि सही, जे अलाह वाग वरायई, जे न त हे घर तुंहिंजे हवाले आहे। तोते चयुसि त अहिड़ो वारो कॾहिं बि कान मिलंदो, हाणे तूं हिते ॿकरियूं चार, मां अकेले रवानो थियां थो, चारई तरफ़ ॻोल्हियां थो, जाते गुल फुल परी लधमि न, वाइदो इकरार आहे, मोटी तो वटि पोइ ईंदुमि, अची चवंदोमांइ त पोइ तोखे काए बि उते हलंदुमि त फलाणे क़िबले ते हाणे त फाका ते लहो रहे थी पई। अदा छॾ हिननि खे, हाणे वठि सौदागर खे। अहिड़े फ़क़ीर हिकु ई तुंहिंजो किसो आहे जेको ॿुधाए थो। अदा हाणे सौदागर वीचारो ॿेड़ो खणी पंहिंजे मुल्क जॾहिं अची पहुतो आहे, तॾहिं सौदागर चयो, जल्दी कर हाणे शादी कर, मुला जे कढ लॻो मां सां निकाह विझो। तॾहिं गुल फुल परी चवण लॻी आहे, ओ चरिया सौदागर, तोखे इहा ख़बर आहे जे अॼु तूं मुला काए मां सां निकाह विझंदे, अपघात कंदमि, मालात सां टप ॾींदमि, पर शादी तोसां कोन कंदमि, छो त जहिड़ो जाॻंदो मुड़ुसु छॾे आई आहियां, हमेशा जे लाइ रन ज़ाल बि इज़त 4 महीना 10 ॾींहं कंदी आहे, मूंखे 6 महीना छॾींदे त शादी कंदीमांइ, जे 6 महीना न छॾींदे त शादी कान कंदीमांइ। सौदागर दिलि में सोचियो त अहिड़ी ख़ूबसूरत, अहिड़ी हसीन जमील परी जे पाण खे पाण मारे विझे त मुंहिंजे लाइ छा बचो? 6 महीना बि हिकिड़े ख़्वाब जे मिसाल गुज़री वेंदा। चयईंसि त गुल फुल परी ॿियो हुकुम करे, इहा ॻाल्हि तुंहिंजी मञ में। चई मूंखे मालात जुदा हणाए ॾे। और कुता था कुता घरारा पोइ आया हबटन।